سكلان ذو جوابه سكلان دين ويديه قف عمر قيسو إن ترى إنه نقارن إن على شهية دي وكثيرة وكهية مادة بناكو حوجا شوجا كونتن لحدن تدواتن صنادو واردن تا حبال بوغلا مدو كثيرة والله صار صار يا قيامه إيمان يا جنية نربة كذا بيسا سمعك ما لايف سبان كاجوا إنتا لايف سبان كاجا إنتا لق قيب قرشه دادو شغكو مليهد قيب تهوره شغكو مليهد waxay marka soo qaagaada ka dambeeyay hay'ad tijaabinaysaa inaad qorsheysato ma wax barashadiin waxay ku qorsheysantay marka life span ka haysataan inta yar ka hadhay 20 sodon baad haddii joogtaan in la soo doon jirka waxba la baranaya in first 10 years ka experience spell raadinaya afartan jir marka la gaadho ba shaqada rasmiga la galaya 20 sano meelaha sala la shaqeynaya kadi min pension baa laga leeyaa soo inta ma marka 30 sanadood umrigaaga kamida waxaad u bixinaysaa miyaa ama 40 sanadood umrigaaga kamida 20 years ka dambe saadu noolaan lahayd nolosha inta kale waxa ku qorshaa marka soo inta kale waa ala allah insha allah waxa la ka dhigaa umay noqon doonta odaydi Soomaaliyeed baa waxaan jireen inaan ka far hungurida lagu daray bay odan jireen waxa wadaan oo dhawaa far hunguri faculties ka maxaa u kala doorataa midalana faculty ka dooranayso mostly inta ugu badan ardaydu faculty ka waxay ku doortaan market ka suuqa dhaqaalaha lagu doortaa haduu la yiraahdo computer science ka markii shaqaale helaya dhamaan computer science ba galeysan soo kama hadii ma haddadku medicine ka u jecliyay medicine ka inta badan waxa loo jecliyay waxa weeyaan wa shaqada kaliya email kasto dunida la tago mostly shaqo lagu helo wa email kasto binaadam buka taagan su'aanka ma email kasto dunida tagto qof binaadam oo buka taagan sababta loo doortay inta badan waxa weeyaan in hungurigeeda musallama waxay u badan tahay inaad shaqo waayin waxay u badan tahay more than 80% or 90% marka ka soo baxday inaad shaqo helaysaa bay u badan tahay that's why dadku oo isugu cidhiidhiya qolada faculty ka haysataan ay u qaali gareeyaan ama ay cidhiidh uga dhigaan faculty-ska kale maadaama fursku 50-50 yihiin waxa laga yaabaa in cid waliba geli karto idan waxaan idin leeyahay aqoonta hunguriga laguma qiimeeyo aqoonta waxa lagu qiimeeyaa anfaca dunawiya anfaca akhiraba ka ilaaday aqoonta waxa lagu qiimeeyaa bini aadamka maxay ku soo kordhin karaysaa maxay ka bedeli karaysaa maxay tari karaysaa waxa lagu qiimeeyaa dadkaaga maxay kuu qabanaysaa maxay u taraysaa waxa lagu qiimeeyaa aakhiradaada maxay ka taraysaa aakhiradaada maxay ka taraysaa idan waxa haboon waxa dunida aakhiraba wax ka tara kow isbeddel sameeyo qof mu'mina ilaahayna quraanka wuxuu leeyahay afaman ya'lamu annama unzila ilayka min rabbika ha alhaq عده وخيال لحقيسه كيمينو حق يحي ميو لمدي يبا ليدي كمن هو اعمى نكا ان اوغين وخا حق ربي كيمينو حق يحي وخا لوو مثالي الاعمى اعمه اندهو يدغوه واول الوصائل بنا ادم كوخ برشد سورتي غليا قف هدو اندا يدغا وايو مستلي وخو كبخا مخي طريقي وخ برشد انو خلومو سوين كما dad labada dhagood iyo labada dhagood ba la adahay waad kalumaysaa dariiqi waxbarashada waxa lagu tilmaamay marka kaan rabbi garanaynin wixii alla soo dajiyay aan garanaynin wax kasto kala aad garanayso kaman huwa a'ma bulam sidii kiin dala bismillaah galimada iyo islaamnimada waxay ku kala saaray waa ka khabir galad وقوت بن ادم كو حكا غرانيا لكن انا اخره وحبكو اوغين وح معنى ولي ما جرو دد قالنا هيت سيده يو نولين يا ورور كايستا يا دبتا هيستا يو قام نولولت كيس وحو يحي بعد كا دور بيد لهيد نيكا گيل جيره مسلم كا الى هي قالنا يا ربي قر رميسان اذا تعلمتو
تنا برانسان وتجاربتي بني آدم كله قري يس آدم هو التجربة السمائية الدنيا أنت قرالك أسر تقلي وحي أروريي أن لمن أيال قري ده بتنا لك الصفاي قري ده بتنا لك عندك كليات كاين تشوفنا وتجارب بني آدم وحشرت تجارب بني آدم وبدنا عن قرين وهي رجل ماذا بني آدم كوكوها له لكن وحا أصل كي وحيي تعلين تميدي مركا تراي أن إرار بيكو تمادا بدنوا أبسلوت أبسلوت فاليو بدنوا تراي أن إرار وهو تجارب تا بني آدم كيلا أروري ما أنت ثيري باعانا بريتا اللورانا يا ثيري بروفيسر هبل بادومي وحبك بچران كم كلا صحة anything arts ka diga tan oo dhimi theories wa theoryga qolada reer galbeedka theoryga qolada midigta qolada bidixda qolada marxistka qolada liberalismka qolada kan wa theories wa qabab afkaareedo binaadamka ay u arkeen tajaaribta ay ururiyeen inuu kan sax yahay laakiin mid baajira theory ahayn isagu waa absolute value oo ah inta aanu binaadamku garaadka ku keenin karin ah inta aan garaadku gaari karin أيا ربي ينوغو داقي سيدو نعموين بدانو كلا ينوغو داقي بنا آدم كو أكسجين مهليو ربا ينوغو داقي يدو فري يبا قفالي با عباه سعيكا ماها أكسجين تاس وفري ويا نولوشان چيري كارين دبتنا إلهي بينوغو داقي وحالا ليا وحانا ينولوشو چيري كارين ربا قو داقا هو الكريم الكريم وراك يقول الرئيس ودك إلهي محكوة المامية اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم الأكرم با إلهي سكسفي الله كريم كيدين كدقي علمي قانو سودك إذن دينت قرآنك يفسر كيسا حديثك وأبسلود فاليو علمي علمي أنت راي أنير الكوشرين علمي صحة علم كيم من لدنا العليم الخبير الله وحو البقنوك وحو البقنتيسوك إنسان وحو برانا يوري موامحي ومخلوقاتك إلهي how it works بينو برانا وحو سمك ينو وحجري وحجوغي أين وحينو برانا خبير هبل با وحان صاهل محو صاهل وحنو لا شكامي دي سيديو شغيني وحين تاسينو برانا وحيد هذان all sciences وتقليد الطبيعة ونيجر كالله أبو رشيد وشقينيه وحلقوه وقادي دبتنا ولا قفا إيدي استوح على الربا سيديسي شمرتين وقالنا سيدي ودوشو حيوان كين وقال دبتنا ولا قبرتي دن فورسسك هيا وحكبال دراسي وحضولي كرا إننا نينينو مركا سبعينو وحضولي كرا anything دا يوردي وسيمبل كمي دا نولها الدوني دا كنو لقاب قاب قودول هادو هليكوبتر يا هادو جت يا هادو كان يا هادو كان وا حيوان كايل هي دنيا كو ابو رقاب كاي ودقمان اذا اهدناها اقونتي سودمي وا وح كميدا وحي الله ابو ري سيدو شقايو اني نو اوغانو مركي نو اوغاننا كدب نولشاينو كو تراي غرينو سوينو اما دينتو وا وحي أينان قراتك كو قارينين قراتك عادية بن آدمك وحي أينان كو قارينين أو داق ربية وإلهي إنو صدري يضع الله إنو نحري سري نبي محمد عليه الصلاة والسلام وما أرسلناك إلا رحمة للعالمين كمان صدرين بإلهي إليه إن أددونك نحري ستهيمه يعني ومن رحمة الله سبحانه وتعالى ووايو بن آدمك نولحك عليه تجارب اللي قالين كنا لكن إلهي بن آدم هو كرامي لو متى اللي قالين إنه نقدر سيد الشير كواحد لو قلت شابيه إن واحد لو قلت شابيه نقطة المبادئ وكل شيء إن لو قلت شابيه مثلا شعيا لو قلت شابيه تضبط صرنا ضمر كيدتك بن آدم كان مدح لقى قرعية هذا اللي يري ما شغين اسمه واحد بن آدم كوعن تمام معها ما بدي إذا هذا هو ضرر من بني آدم كلو قلت شابني وعينك هدي وكلمه وصوشي ربي وسود شيء مركا إذنكو تجارب تبين آدم كابرا الإنسان يسفي عنو برتا سفي عنو برتا
أقون كيدا كسمائية لكن أسألك يولومي تي ربك وقود داقي إلهي سبحانه وتعالى ينسيي أسألك أهيد نبي محمد الذي يقصه ربي عليه الصلاة والسلام نولو شوردن هجيسي تاسيي لومين هذا تاسي لونطو وادو حوغا بن آدم كيسو شيك شيكي أتصوق هذا طو وحبا بدن شيك ميسو كمن هو أعمى قد كبيريس وما أوتيت من العلم إلا قليلا قد كبيريس يعلمون ظاهرا من الحياة الدنيا قد كبيريس والله أعلم وأنتم لا تعلمون قد كبيريس إذن هداد إلهي سبحانه وتعالى أقونت ينوسو دكيي أدو حلقانك سوقاته إنت بدن لأن يرادة ما يلاها ساينسس كدقاتي كان وحمد وحوين إنا يدقان إياه نين قدين تهما شريعة دكتانا وإسكا وحوقاقي ملعامد ده قرآن كيبو سيود وداوية وقاقي قرآن ملعامد ده لقود قجري أيو سيود ودا سنوحي سؤال كان نين وحوين صوبرنا إياه أسأل كوا سيدة كلمارك هل أنا أسأل كوا حوين إنا هرسيسان دين تينينا براتان وأيضا كعم بدحينين دين تينينا براتان تتكبر بوا حيسي لادان دي ملالس كما بران كريه مركا تورتا تندا ما يصوح أيضا دي الله إله تكاليني ودو سوى جيسن حيوكا وچنان لما سوى جيسن بنا آدم كمارو فاضي يا مجردو مارو وقت أتسكا هيساتا وحلقو قبانا يني مجردو أفريالا تنكا سعادة دا هيساتا ومباقف كستو بنا آدم هيستا انت هول كو غفرنا هولهم با اسبدلوا كو غفران دونانو كل با هوشا كو غفرنا عيدو با كغديسن هوشي سنه كلا كو غفرني لكن بيسي غاسم با دحانسا ساسو ما كو غفرانسا وحنا دلا يدينكو كليات كينا جوغا او جامعات كينا جوغا او ساينسس كينا برانايا او ارتس كينا برانايا ايا دينتينا نبرانسان هادي هانكا سيدن كو جيرو دي ايدان ربنا نا قعن بدي حيسان ولي بايدان كوحال غيابين اسكود ويهين ولدي شرعي هيسي اما الطلاب هن نغطو بران اما بروفيسران نغطو اما معلمين نغطو ايه كليات كيني كالين اسكود دويين اينا يكلفقين انا دو حكور ارسان كرتو قفك بن آدم كينين وحبرتا كاد حيسابي كو كردي نيس كاد حيسو ايه كو كردي نيس ما اهمر نبا أقنت ويسكبتها قفكو مركز تو موسوعية هاي وحو أخريا مركز تو يبلانيين وحو دكتا مركز تو يبلانيين سيفي عم بوكرا أنا وحبرا شاهدي لأيقو واتمال لما وحن برطيو دمي وفيل دير واتمال لما دا كمي دا لكن نولوش إنا أخريو أما دراسيو أما برطو أما عدكستو وحي دانتا وحي شيغي ساندقستا وحي كورنينيستا كيغنا وحبيكو كردينيسا طمال لماذا لفتيدان حتى وحكا فايدية